شبان پہلوان سیال پٹھا استاد رفیق جنرل سرپرست اعلی ملک اسلم کھلو شاباش شیر دے بچے مار شکیل پہلوان شاباش داڑی مارا زور دا داڑی مارا زور دا شاباش عثمان شاباش شیر دے بچے شاباش داڑی إجاد دستي أسانا کو ويلکم آدھئے اللہ زندگی رکھنے شاباش شاباش داری دمارو جا داری دمارو جا داری دمارو جا اور گل شیر پہلوان دائے تو کم میلا خوش آنا پائے ایک کشتی چانسنے دی پیدا جاندے السلام مدر میں کو داری سنو زوردار شاباش جیون میں دے شیر تے تو پنجھا علی دے ناں دا ویر بے علی دے ناں دے یار ایک کشتی برابر کوئی نہ تھی سی پہلوانو سن گی دو استاد حاجی پپو رہی پیا دے میں ڈھا ڈوا کرویسا ایک تاڑی مارو استاد حاجی پپو دے شاباش شاباش جیون میں دے شیر شاباش تاڑی مارو اساں نے کوئی ویلکم ا دے سردار فاروق خان پو اساں نے کو دل دی عطا کرے نال ویلکم ا دے کمال مہربانی سردار فاروق خان پو دی اور عمران خان دستی جا ای ولی دے نام دا 55 زین العابدین دا 55 شاباش غربت شاباش ٹوبے والے آ شاباش شبان اٹھی پو دوے نام اور پہلوانی دے उठी पियो बड़ा बच्चा उठी पियो शाबाश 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 सजा तुपे करके नारे हैदरी मेहरबानी महाराज साहब मेहरबानी बाबर मल लेना ले जीतू मयान हवाया सद गुजर चाहे 5 लाख दे 4 लाख दे कुश्ती आवाज छत्ते कराए ही पास हो गए थे शाबाश इनाम नहीं गिनता शाबाश इमदार मंगला दैनो लाबे दीन अरशद गुजर मेहरबानी गद्दी नशीन आने ने अल्लाह तेरे बच्चे की उम्र दराज रखे शाबाश उस्मान पहलवान शबान पहलवान शाबाश बद्रिया शाबाश शाबाश اشتركوا